ڀٽي واھ بس ڀٽي بس بس ڀٽي اهو عالماڻي ڪراچي فخر پاڪستان. ۽ ابي سند نظر نٿو اچي. هوشيار خاصخيلي جي خاصخيلي خاصخيلي زنده باد. وقت ڪي بات وقت هي سچ بتاني ڪا. سنڌ ڪي دارالخلافه ڪراچي ۾ صفورا ٽائون ڪي طرف سي سچل ڳوٺ ۾ سنڌي ثقافت ڪا ميلا سجايا گيا جس مين مشهور پھلوانون ڪو بلايا گيا اور اپني طاقت ڪا مظاهره ڪيا ديکھني والي شائقين ني بڙي لطف اندوز ھئي اور ڪها ڪي يي ھماري قومي کيل ھي ھم چاھتي ھين ڪي سنڌ حڪومت ان ڪي سپورٽ ڪري اور ان ڪو نوڪريان اور وظيفا دي ڪيونڪه ھماري يي ثقافتي راند ھي سنڌ اس سي پهچانا جاتا ھي ايڪ ٽوپي اجرڪ اور ملاکڙو سي سپورٽ ڪر رها ھي اي جي بخاري. پاڪستان پيپلز پارٽي ضلع ايسٽ سائين رياض احمد بلوچ صاحب مهربانيون راشد صاحب جون وڏيون مهربانيون لڳي تاڙي زور سان ڀلا جوڙي ڀلي جوڙي سڀ سڀ سڀ. عجب آهن لڳي اسان شڪر گذار آهيون راشد صاحب جا لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي. پهلوان رزاق شيدي سخت مقابلو. ڀٽي واھ بس ڀٽي بس بس ڀٽي اهو عالماڻي ڪراچي فخر پاڪستان. ۽ اگر سند نظر نٿو اچي. هوشيار خاصخيلي جي خاصخيلي خاصخيلي زنده باد. اقبال ساند صاحب جون ۽ جنرل سيڪريٽري پاڪستان پيپلز پارٽي ضلع ايسٽ سائين رياض احمد بلوچ صاحب واه پهلوان واه سخت مقابلو واه پهلوان سائين ثاقب سائين جي حيثيت. مهربانيون راشد صاحب جون وڏيون مهربانيون ابا ڪير ماريو. پهلوان رزاق شيدي ۽ گلدستو تياري ڪن هڪڙي ٻئي. هاڻي ڳالهه ٻڌو توهان جي سامهون جيڪا جوڙي آئي آهي هي اهو ئي پهلوانن جهڙو شورو. گذارش آهي ته مهرباني ڪري پرسڪون ٿي هن ملهه کي ڏسو. سائين ثاقب سائين پوليس گهرايو آهي ماڻهو ملاح کڙو آهي يار هي ٿورو ساز ماڻهو ڪرايو واه پهلوان واه پهلوان اچ نه امو واه ري شورا واه لڳي تاڙي زور سان ڀلا جوڙي ڀلي جوڙي واه ري واه آل پاڪستان مقابلو سورهين مري سوڀ کي ترجا وهمن سار هڻ ڀالا وڙ ڀاڪري آلي ڍال مڌار مٿان تيغ ترار مار ته متارو ٿئي. مهربانيون سائين حسين بخش ناريجي صاحب جون. واه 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 پهلوان واه. واه سائين خادم حسين واه. واه سائين راڄپر صاحب واه. نه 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 صبر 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 فقير فقير مل جو فيصلو استاد سومار ملندي ايندي. زبردست مقابلو پهلوان مختيار معاف ڪندا خان بهادر شورو بمقابله پهلوان رجب رحيم لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي لڳي وڃ ملاکڙو وڃا ملاکڙو. پهلوان لنڊو شيدي. زبردست مقابلو پنهنجا وارا رحمان جا وارا رحمان وارا پيو ڪري وري جاٺو مٿي پٽيو شيديء شيديء مٿي پٽيو واه واه لڳي تاڙي لڳي تاڙي. موتيء داڻو ڪوڪو آهي ماڻهو سڀڪو ماڻهو آهي موتيء داڻو ڪوڪو آهي جيڪو ماڻهو ڪين وڪاڻو سو ئي ماڻهو موتيء داڻو. اسان شڪر گذار آهيون راشد صاحب جا لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي اهو پهلوان رحمان. ڪي سچل ڳوٺ ۾ صفورا ٽائون ۾ يي پهلوان ڀي اپني پرفارمنس دکا سڪين اور سچل ڪي صفورا ڪي جو عوام هي اس ڪو محظوظ ڀي ڪر سڪين مين سمجهتا هون ڪي تقويت ملي گي اس طرح ڪي اقدامات سي ڪي ان پهلوانون ڪو ڀي تقويت ملي گي اس کيل ڪو ڀي تقويت ملي گي اور ان يهان ڪي لوگون ڪو ڀي اس روايتي کيل ڪو سمجهني ڪي ديکهني ڪي جو سهوليت چيئرمين صفورا ٽائون ني the هي مين سمجهتا هون ڪي ان ڪو ڀي اپريشيئيٽ ڪرنا چاهيي. ٽائون صفورا جي طرفان ملهه مقابلو ٿي رهيو آهي. اڄ هتي سنڌ جا نامور ملهه پهلوان هتي پنهنجو مقابلو ڏيکاريندا ۽ جيڪو ونر هوندا. انهن کي جيڪو آهي سو انعام ملندا. چاهيون ٿا ڪراچي جي مختلف جتي اسان جي سنڌي آبادي انهن ڀائرن اهو به هر جڳهه پروگرام هجي ۽ اهي هڪ وندر آهي هڪڙو اسان کي ڪرڻ کپي هر جڳهه تي. عوام ڪي اور لوگو ڪي محبت ڪي خاطر رکتي هوئي يي ملاکڙا ڪا پروگرام انوينٽ ڪيا هي يي ايڪ اڇي علامت هي اور يي دلچسپي صفورا ٽائون ڪي جانب سي شو ڪي جاتي هي ڪي وو صرف سياسي طور سي نهي وو صرف حڪومتي طور سي نهي وو عوامي طور سي ڀي ڪام ڪرتي هوئي نظر آتي هي. اڄوڪي ناهي، هيء 5000 سال پراڻي سنڌ جي ثقافت آ ۽ هتي سنڌين جي حوالي سان جيڪو آ ته هن علائقي جي حوالي سان هن شين جي وڏي ضرورت هئي. يي تفريح ڪهلاتي هي نا ايڪٽيوٽي هي هوني چاهيي تمام ٽائونس ڪو چاهيي ڪي اپني اپني ٽائونس ۾ اس طرح ڪي ايڪٽيوٽيز رکين. ثقافتي کيل آ جنهن کي اسان شروع ڪيو آ پنهنجي هن ٽائون کان ۽ توهان پاڻ ڏٺو ته هن ۾ نالي وارا پهلوان آيل آهن ۽ انشاء الله پبلڪ جو توهان جوش و خروش پاڻ ڏٺو آ ماشاء الله زبردست جوش و خروش سان پبلڪ جيڪو آ سو هتي خوش ٿي ٿئي ته ان قسم جا ايونٽ جيڪو آ سو اسان جي ٽائون ۾ ٿين ٿا ۽ انشاء الله هن ايونٽ کي اسان هر سال پيا ڪرائينداسين. ٻه مقابلا حميد الله ٻارڻ واجا جاٺا واهه جو مقابلو بهترين مقابلو مٿي ٽنگايو ٻارڻ سجاول کان زبردست مقابلو واهه جو جاٺو وري جاٺو وري جاٺو بهترين سختي ڪئي ہے پهلوان حبيب ٻارڻ رجب بچيٽو. واهه پهلوان مهربان رزاق شيدي سخت مقابلو گلدستو تمام دنيا ليول جو پهلوان آ بين الاقوامي پهلوان جنهن سنڌ ۾ تمام وڏا ايوارڊ ٿيا آهن ڀٽائي قلندر جا ٻه ٽي ايوارڊ ٿيل پهلوان گلدستو وڏي مهربانيون. فرقدار ويٺا آهيو پيپلز پارٽي جا ۽ ٽائون جا انتظاميا به ويٺا ڪري هنن بل جو ٿورو وڌار ڪيو مل سٺا گهرايو. پهلوان رزاق شيدي سخت مقابلو. واه سائين محمد بشير ناريجا صاحب واه مهربانيون واه پهلوان واه هوشيار خاصخيلي جي خاصخيلي خاصخيلي زنده باد خاصخيلي زنده باد حق سچ کا نعره اهو تو پهلوان واه پهلوان واه پهلوان بجلي پهلوان ڀٽي ٿئي جو رم اچي پهلوان اياز اچي پهلوان اياز علي. واه پهلوان واه پهلوان خاصخيلي ثاقب راجپوت صاحب جون مهربانيون. هٿ پئجي ويا پهلوان بجلي ۽ پهلوان امجد ڀٽي پهلوان امجد ڀٽي ٽي جوڙ جا ٻئي پهلوان ڪراچي جا پهلوان زبردست مقابلو واه ڀٽي واه بس ڀٽي بس بس ڀٽي اهو ڀٽي جنهن پهلوان بجلي خاصخيلي کي شڪست. پهريون جوڙ مختيار عالماڻي ڪراچي فخر پاڪستان اي اي مختيار عالماڻي تنهنجي مل اهو پهلوان مختيار. الله بخش مگسي هتي مگسي به لائي ويٺا آهن سائين امتياز حسين مگسي صاحب ويٺو آهي مگسي هوشيار ٿي سخت مقابلو اچي پهلوان اياز بخشي اياز سڏ نه ڪندم نٿو اچي مان ڇا ڪيان واه پهلوان واه. تان پيپلز پارٽي ضلع ايسٽ سائين رياض احمد بلوچ صاحب مهربانيون راشد صاحب جون وڏيون مهربانيون لڳي تاڙي زور سان ڀلا جوڙي ڀلي جوڙي لڳي نه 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 سڀ سڀ سڀ. رجب رحم واه رحم لڳي تاڙي لڳي. اسان شڪر گذار آهيون راشد صاحب جا لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي. پهلوان رزاق شيدي سخت مقابلو. ڀٽي واه بس ڀٽي بس بس ڀٽي اهو عالماڻي ڪراچي فخر پاڪستان. اياز سڏ نه ڪندم نٿو اچي هوشيار خاصخيلي جي خاصخيلي خاصخيلي زنده باد. 1000 رپيا پري صاحب جو وڏو ڀاء آهي خادم حسين راڄپر صاحب جو. ميري پهچان وقت ڪي بات ڪو سبسڪرائب ڪرين اور ڪمينٽ ڪرين. وقت ڪي بات وقت هي سچ بتاني ڪا.